اسلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. محمود خان اچڪزئي قومي اسيمبلي ۾ مخالف ڌر جو اڳواڻ مقرر، اسپيڪر اياز صادق اپوزيشن ليڊر جي مقرري جو نوٽيفڪيشن جاري ڪري ڇڏيو. اسپيڪر اياز صادق عامر ڊوگر کي چيمبر ۾ گهرائي نوٽيفڪيشن حوالي ڪيو. پي ٽي آء جي چيئرمين بئريسٽر گوهر پاران محمود خان اچڪزئي کي مبارڪون، بئريسٽر گوهر چيو آهي ته محمود خان اچڪزئي جي فارم تي اسان سڀني جون صحيحون ٿيل هيون. اليڪشن ڪميشن اثاثن جا تفصيل جمع نه ڪرائڻ تي قومي، صوبائي اسيمبلين ۽ سينيٽ جي 159 ميمبرن جي ميمبرشپ معطل ڪري ڇڏي. قومي اسيمبليء جا 32، پنجاب اسيمبليء جا 50 ۽ سنڌ اسيمبليء جا 33 ميمبر شامل، خالد مقبول صديقي، اختر مينگل، مهرين ڀٽو، سائره تارڙ، سيد علي موسيٰ گيلاني، سيد عبدالقادر شاهه جيلاني ۽ ٻين جي ميمبرشپ معطل ڪئي وئي. پاڪستان اسٽاڪ ايڪسچينج ۾ ڪاروبار جو مثبت آغاز، هنڊريڊ انڊيڪس ۾ 1850 پوائنٽن کان وڌيڪ جو اضافو، هنڊريڊ انڊيڪس 1,83,000 پوائنٽن جي سطح کان وڌي ويو. وفاقي گهرو وزير ۽ وزيراعليٰ بلوچستان پاران ايف سي هيڊڪوارٽر بلوچستان جو دورو، شهيدن جي يادگار تي حاضري ڀري، گلدستو رکيو، شهيدن کي ڀيٽا پيش ڪئي، فورسز جي تربيت، آپريشنل تيارين ۽ پيشيوراڻين صلاحيتن بابت بريفنگ. گهرو وزير محسن نقوي چيو آهي ته ايف سي جا جوان بهادري سان دهشتگردي جو خاتمو آڻي رهيا آهن. سلامتي ڪائونسل ۾ ايران جي صورتحال تي بحث، روس ۽ چين پاران آمريڪا جي امڪاني ڪارروائي جي مخالفت، پاڪستان پاران سفارتڪاري تي زور. آمريڪي نمائندي جو چوڻ آهي ته صدر ٽرمپ عمل تي يقين رکي ٿو، ايران بابت سمورا آپشن کليل رکيا آهن، ايران جي بهادر عوام سان گڏ آهيون، حڪومت ڪمزور ٿي وئي آهي. ايراني نمائندي خطاب ڪندي چيو ته ڇڪتاڻ يا ٽڪراء نٿا چاهيون پر اڳرائي جو ڀرپور جواب ڏينداسين. روسي نمائندي چيو آهي ته سلامتي ڪائونسل جو اجلاس سرڪس کان وڌيڪ ڪجهه به نه آهي، آمريڪي ڪارروائي سان خطو وڌيڪ بحران جو شڪار ٿيندو. چيني نمائندي پنهنجي خطاب ۾ چيو آهي ته آمريڪا ايران خلاف طاقت جي استعمال جي ڪوشش نه ڪري. پاڪستاني نمائندي عاصم افتخار خطاب ڪندي چيو ته ڪنهن به ملڪ خلاف اڳرائي گڏيل قومن جي چارٽر جي خلاف آهي، ايران مسئلو سفارتڪاري ۽ ڳالهين ذريعي حل ٿيڻ گهرجي. ڪي پي ڪي ۾ اڄ گجگوڙ سان برسات جو امڪان، 23 جنوري تائين صوبي ۾ وقفي وقفي سان وسڪاري ۽ برفباري جي اڳڪٿي، پهاڙي علائقن ۾ لينڊ سلائيڊنگ ۽ برفاني ڇپون ڪرڻ جو خطرو.